اس خوبصورت محفل کا آغاز چاہوں گا اور تلاوت قرآن پاک کے لیے میں دعوت دوں گا محمد احمد کو، وہ آئیں اور تلاوت قرآن پاک سے منور کریں محفل کو۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ماشاءاللہ۔ بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. صدق الله العظيم.